ماشاءاللہ، اے استاد لکھوئی ودے خان 804۔ اڄ دا ولاگ کریندے پئے ہیں بھائی جان کنے سٹارٹ۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ امید کہ ݙیکھݨ تمام دوست احباب ٹھیک ہوسو۔ بھئی میں جوں ہی جمعہ پڑھ کے عیدگاہ آیا، اتھاں کے گراؤنڈ وچ میں ݙٹھے، ماشاءاللہ میچ جیڑھا سٹارٹ تھیا پئے۔ آہدے پئے ہن 1 اوور تھی چکے، 18 سکور، رنز لڳ چکے ہن۔ بھئی میں کتنا؟ کوئی آہدے 17، کوئی آہدے 16، کوئی آہدے 15، میکوں پتہ کائنی، میکوں ایویں جیویں افواہ ملی ہے تے میں تہاکوں ایویں ہی ݙس ݙتے۔ کیا؟ جی جی، ݙسو۔ اچھا اچھا، صحیح تابعدار، صحیح، سارے کوں ݙکھیسوں، صحیح، ہک ہک کر کے، ہک ہک کر کے سارے کوں ݙکھیسوں، سارے دا چہرہ شہرہ مبارک میرے ولاگ وچ آسی۔ تساں حال تک کائنی کیتا یار، کر گھنو سبسکرائب، لائک، شیئر، کمنٹ، سارا کجھ کر گھنسو۔ اڄ دا ولاگ کریندے پئے سٹارٹ۔ بھائی جان ہوری بیٹنگ تے آکھݨ، ساکوں نہ آندا کائنی، اساں فی الحال ہیں۔ اویس کھوکھر صاحب ہوری آئے کھڑن، پہلی بال، اور پہلی بال تے پہلا سنگل تھی چکے فی الحال، بلکہ پہلی بال، ݙوجھے اوور the پہلی بال ہے یار۔ اوئے بھائی، قیدی نمبر 804 کوں چھکے مریندا کھڑے۔ واہ بھائی واہ، زبردست یار، پیور چھکے، خالص چھکے۔ بھائی، بھائی، ہک ݙکھا۔ اوݙے ݙیکھو، او چیک کرو، او یار۔ اوئے ہوئے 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 ہوئے۔ بھائی، سلیوٹ تھی ڳیا سر جی۔ اے رے، ہر بال تے ایویں چھکا ݙکھائی آ بس۔ پہلے پہلے میں تیکوں لا ݙیساں۔ او نو، چلو خیر ہے، خیر ہے، کیچ تاں نہیں تھیندا راشد کنے، لیکن ڈبل ٹرپل تھی ویسی، تھی ویسی، ٹرپل، ٹرپل، ٹرپل۔ بس ݙو سکور کڈھے نے یار۔ او ہݨ تریجھا اوور راشد محمود کراوݨ آ چکے، 2 اوور 31 سکور تھی چکے ہن اور پہلی بال تے سنگل، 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 سنگل۔ پہلی بال تے سنگل تھی چکے۔ یار، یار میں 32 سکور آکھے، میں آکھے 2 اوور 31 سکور، ہک بال سنگل تھی چکے، 32 سکور تھی چکے۔ یار اپݨے ولاگ ہے تھوڑا جیہا ٹوئسٹ گھن کے آنے ہیں، کیونکہ اڄ جمعے دی ݙیہاڑ ہے، ول میں آکھے کیوں نہ جیڑھے کھلاڑی آکھن انہیں کنے تھوڑے جیہے اسلامی کوسچن، سوال شوال پچھدے ہیں تے اپݨے ولاگ کوں مزید مزیدار بݨانے ہیں۔ بیٹنگ، فیلڈنگ، اے بولنگ شولنگ تاں چلدی رہسی، کیوں نہ اساں اپݨے ولاگ کوں تھوڑا جیہا زبردست تے مثال دار بݨاؤں۔ پہلا سوال کتھوں کے سٹارٹ کروں، کیندے کنے سٹارٹ کروں، کتھوں کے شروع کروں؟ او بس سیکورٹی گارڈ آیا کھڑے عیدگاہ دا، اتھوں کے شروع کرنے ہیں۔ او جیڑھا سامݨے بندہ کھڑے، اتھوں کے جلدے ہیں، سوال شوال پچھدے ہیں اوندے کنے۔ او پروں بھک شک تے نہیں پئی یار، ݙیکھو ہاں، پروں متاں پئی ہووے، تاں ول میکوں گھتیسی۔ او واہ، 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 یار میں چھکے دا ناں گھدے تاں استاد چھکا ݙکھا ݙتے سی۔ استاد جی لیول دے چھکے مریندے کھڑے نو، چیک کرو بھائی۔ یار، کیا کھا کے آئے وے اڄ؟ کیا؟ دال؟ اچھا، ساڳ، ساڳ، ہاں، ہاں، ساڳ کھا کے آئے، اس تاں ول چھکے اوویں لڳدے پئن۔ صحیح، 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 صحیح۔ 3 اوور کمپلیٹ، رنز جیڑھا 46، چوتھا اوور سٹارٹ، اور پہلی بال تے پہلا چھکا، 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 ہاں، چھکا ہے بھائی، چھکا ہے، کیچ کتھوں تھیندے ایں کنے۔ بھائی، بیٹنگ شیٹنگ ٹاپ دی تھیندی کھڑی ہے، بولنگ اڄ چس کائنی۔ اوئے۔ خیر ہے، خیر ہے یار، مس تھی ویندی رہندی ہے۔ یار، میری ویڈیو دے پچھوں چھکے کائنی مریندا کھڑا یار، او اپݨی بیٹنگ کریندا کھڑے بس۔ شودے کنے نہ لڳے تاں ول کیا کرے؟ یار اللہ اللہ کرو یار۔ کیچ اوئے، کیچ اوئے، سنگل شنگل کڈھ گھدے نے یار۔ 4 اوور کمپلیٹ، سکور 54 تھی چکے ہن اور میچ ٻہوں ہی زیادہ سنسنی خیز تھیندا ویندے۔ لہذا میں تہاکوں ہک ہک بال ݙکھیندا کھڑاں، تساں یار چینل کوں کرو چا سبسکرائب، لائک، شیئر، کمنٹ۔ یار میں افسوس ہے یار، چھوہر دے چھکے چیک کرو بس۔ اُݙ اُݙ۔ او catch, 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 catch. آ تھی ڳئی، تھی ڳئی، تھی ڳئی، تھی ڳئی۔ چھوہر آؤٹ تھی ڳئے، چھکے مارݨ والا یار۔ واہ، واہ بھائی واہ۔ پچھوں ہی چھکے ویندے کھڑے انہاں دے۔ واہ بھائی واہ، صحیح ہے، صحیح ہے یار۔ او واہ امان، کیا تھرو مارے سی یار۔ Keeper, keeper. Over تھی ڳئے ٹوٹل پنج، باقی رہندی ہے کوئی بال؟ ہک بال رہندی ہے یار، سوری، ہک بال رہندی ہے یار۔ اوہ۔ 5 اوور 70 سکور، بھئی کیا بیٹنگ شیٹنگ تھیندی کھڑی یار، اعلیٰ قسم دی بیٹنگ تھیندی پئی، اعلیٰ قسم دی بولنگ، فیلڈنگ انہاں دی کمزور ہے یار، چس کائنی۔ 70 سکور تھی ڳئے 5 اوور ہن، چیک کرو بھئی، آخری اوور ہے، وݙے دے آخری اوور ہے، چوکے چھکے لڳدن، میرے کوں تاں ایویں لڳدا ݙو ترے لڳ ہی ویسن۔ او کیا ٻاہروں نکل کے چھکا مارے سی یار، لیول ہے استاد دا۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ لڳا کیا نہیں نا، تاں ہائی آؤٹ۔ او لیول دا چھکا یار تیرا تھا۔ استاد جی، لیول دے چھکے چیک کرو بھائی یار۔ قیدی نمبر 804 بابا چھکے مریندا کھڑے اڄ کل۔ 92 سکور۔ توبہ، آخری بال۔ اوہو۔ او، آخری بال تے چھکا مار چھوڑے سی یار، واہ بھائی واہ، اچھی بیٹنگ ہے یار۔ بولنگ والے دی چنڳی لتریشن تھئی ہے، 100 the target ݙتے نے 6 اوور وچ۔ چیک کرو بھائی، چیک کرو۔ قیدی نمبر 804، ݙیکھ میں تیرے کنے ولاگ سٹارٹ کیتے، تیری چنڳی بیٹنگ تھئی ہے، زبردست یار، good, good. Man of the match میکوں ݙیوے یار، اے بیٹنگ اچھی کیتی سی۔ اوئے مین آف the match میکوں ݙیوے، بیٹنگ اچھی کیتی ہے یار۔ ݙوجھی ٹیم بیٹنگ تے آ چکی ہے، 6 اووریں 100 سکور مارنے اور پہلے راشد فیس کریندا پئے۔ پرلے دن میکوں ناں نہیں آندا، بس اوں ایہو پتہ ہے بھمرا دی طرح اوندا ایکشن ہے بولنگ دا۔ میں تہاکوں ایکشن وی ݙکھینا مزید۔ پہلی بال پہلا سنگل۔ Catch, catch, catch. مولوی صاحب ہوری چوکا کائنی ونڄݨ ݙتا۔ بھائی میں ایݙو ایں سائیڈ توں ایں واسطے آیا، میں تہاکوں ایکشن ݙکھینا، ایں چھوہر دے بولنگ دا جیڑھا ایکشن ہے، میں تہاکوں او ݙکھاوݨ واسطے ایݙو آیا سپیشل۔ آ، آ، او، آ، او، اے، او، آ، کے، او، آ، کے، کائنی تھیا یار، کائنی تھیا۔ کون ہے تو؟ تو ہے کون؟ پتہ نہیں۔ ہاں، تو ہے کون؟ اے سئیں عیدگاہ دا مالک ہے، ایں ٹائم ݙیکھ سڳدے ہو اے بندہ، اے میچ اتھاں کر کرواوݨ والا اے بندہ ہی وے، اے بندہ جتھاں وی مل ونڄے، ایکوں عزت احترام ݙیوائے۔ اوئے یار، سین آؤٹ تھیوݨ والا سین تاں میں ݙکھا ہی نہیں سڳیا، نامراد توں غلط موقع تے آیا، بھئی نہ آیا خریدے۔ راشد محمود دی کلی پٹ چھوڑی نے، او ڳیا ہݨ، ٻیا بھائی آ ڳئے، ہݨ ایندی بیٹنگ چیک کریندے ہیں، چوکے چھکے شکے مریندے۔ لڳدا ہے، اے آہدے بند کرو، اے آہدے بند کرو، ول چھکے ویسے نہیں ویندے۔ آن کیمرہ اساں ایندے چھکے ݙیکھݨا چاہندے ہیں یار۔ وائٹ بال ہے یار، وائٹ بال ہے۔ کیا نہیں چس؟ میں آکھے شاید ایندی چس ہوسی۔ واہ، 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 کیچ ہے، کیچ ہے، کیچ ہے۔ اوئے، کیا اوور کروایا سی؟ اوور تھی ڳئے۔ یار، ہک اوور 6 سکور، ݙیکھو، انہیں دے ہک اوور 15 سکور، ہݨ ہک اوور 6 سکور۔ یار، میکوں نہیں لڳدا ثاقب ہوری جیت ونڄن۔ خیر ہے، چلو، وݙے میدان ہے، چھوٹے چھوٹے ٻال ڈھہہ ویندن، او وݙے وݙے ٻال چھوٹے چھوٹے میدان ہے ڈھہہ ویندن۔ یار، ایں آکھݨا تے غلط آکھ چھوڑے، کوئی مسئلہ کائنی۔ اوئے بھائی، نارمل بیٹنگ ہے، چس والی ہے نہیں، چس والی ہووے تاں ایں بال تے چھکا ہووے ہا۔ اوئے، میں ایہ تاں آہدا کھڑاں یار، میکوں گھن کے ڄلو یار، میں تہاکوں اپݨی بیٹنگ ݙکھاؤں۔ اوئے، اے چھکا ڳئے یار، اے منے سے استاد ہی۔ آن کیمرہ تھوڑا جیہاں چھوہر ݙردے ہن، ولا ہݨ تھوڑا تھوڑا کانفیڈنس ہائی تھیندا آندے، ہݨ چھکے شکے کھلدے آندن۔ وائٹ والی۔ اوئے۔ چھکا ہے یار، چھکا، چھوہر بابا، ہمت ہے۔ گڈ یار، گڈ۔ چس کوئی نہیں۔ ݙو اوور کمپلیٹ تھی چکے ہیں اور سکور جیڑھے نے سکور کیتے ہیں 21 سکور، ݙو اوور 21 سکور۔ چلو کجھ رل لین، کم سے کم 30 سکور ہووے نا، لیکن 21، چلو خیر، ایں اوور، تریجھے اوور ݙیہدے ہیں چوکھے سکور بݨدن۔ او ولا او آ ڳئے، اوݙے ݙیکھو، او سامݨے ݙیکھو، او آ ڳئے جیڑھا اوور میڈیم کروا ویندے۔ چلو اے ہݨ ݙیہدے ہیں سہی، تریجھا اوور میڈیم تھیندے یا چھکے ویندن۔ اوݙے رے۔ لارج کیا؟ لانگیسٹ ڳئے، لانگیسٹ۔ بھائی نانا، اچھی بیٹنگ ہے یار، میں ایویں چھوہریں کوں غصہ ݙیواوݨ واسطے آکھیا ہئی، میں کہ انہاں کوں ݙا نہیں آندا کھیݙݨ دا۔ آ ویندے، آ ویندے یار، تہاکوں ݙا آ ویندے کھیݙݨ دا۔ پکڑ آپ۔ گڈ ہے، گڈ۔ وائٹ بال۔ آہا ہا ہا، آہا ہا ہا، آہا ہا ہا۔ استاد جی، بھائی لیول دے چھکے شکے لڳدے کھڑن یار۔ او ہو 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 ہو۔ ترے اوور کمپلیٹ اور سکور ہے، سکور 36۔ بھائی صحیح سکور ہے یار، صحیح۔ 40 ہووے ہا بس، 36 تھی ڳئے نا۔ زبردست ہے یار، زبردست۔ چوتھا اوور سٹارٹ تھیندا پیا، او ݙیہدے ہیں چوتھے اوور which کیا تھیندے۔ چوتھے اوور the پہلی بال، اور پہلی بال تے سنگل نہیں، سنگل دا اشارہ کائنی۔ او ہوئے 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 ہوئے۔ کیچ اے، واہ سنگل تے کڈھ، چلو استاد آ۔ چوتھے اوور the آخری بال اور چیک کرینے آخری بال تے سنگل تھی چکے۔ چار اوور کمپلیٹ اور سکور تھی چکے۔ سکور 42، 46 سکور۔ ݙو اوور باقی رہندے پئے اور سکور رہندے پئے تقریباً، اندازہ کتنی سکور رہندے پئے باقی؟ 54۔ ݙو اوور 54۔ اے تاں میکوں نہیں لڳدا بݨ ونڄے یار۔ چلو مزید ݙیہدے ہیں کیا تھی سڳدے۔ 54 سکور رہندا پئے۔ پہلی بال، پہلی دے چھکا مارݨ دی کوشش، لیکن اے کوشش ناکام تھیسی اور فیلڈر نے کیچ کو پکڑ لیا ہے، بال کو پکڑ لیا ہے، مطلب میچ کو پکڑ لیا ہے۔ جو لڑکا چھکے زیادہ لگاتا ہے وہ جلدی آؤٹ ہو جاتا ہے، پتہ نہیں کیا ہے یار یہاں پہ۔ او ہݨ بھائی ثاقب آ چکے، ڈیرن سمی دا چھوٹا بھرا آ چکے بھائی جان۔ اے ایݙو اڄ میرے کجھ دوست آئے ودن ملݨ واسطے۔ السلام علیکم بھائی جان۔ السلام علیکم۔ وعلیکم السلام، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ فٹ ہے؟ جمعہ مبارک سر۔ خیر مبارک۔ پڑھیا ہی ہے؟ جی جی، الحمدللہ۔ فرائیڈے مبارک۔ فرائیڈے مبارک ہوندے؟ تساں انگریز ݙٹھے نہیں ہو۔ چلو یار، میں ہک بال رہندی پئی ݙکھا، ہک اوور رہندا پئے ݙکھا ݙیواں، ولا ڄلدے ہیں۔ ہاں، ہک اوور، ہک رن ݙکھا ݙیواں۔ اے ثاقب دی تے میں بیٹنگ ݙسی کائنی یار، ثاقب دی کیا بیٹنگ ہے۔ ڈیرن سمی دا کوچ رہ ڳئے، کیونکہ ماشاءاللہ ݙیکھو بالکل ہوندی طرح لڳدے ساکوں۔ اور او واہ یار، ݙیکھ اوئے، ایویں سلپ کیتا سی، بال چھکے تے ڳئی پئی۔ واہ، گڈ یار، گڈ، گڈ، شاباش۔ اے بیسی، اوندی تعریف کریندا کھڑا۔ اللہ دا بندہ، اے تعریف ہے، تعریف دے 10 گلدستے کھول ݙتے اڄ میں۔ او واہ یار، کیا تھی ڳئے؟ مس ہے؟ اوور he تھی ڳئے۔ ہک اوور which کتنی سکور رہندے پئے نو؟ ہک اوور کتنی بقایا رہندے پئے نو؟ 57۔ گڈ ہے، ہک اوور 57 اور اے چھوہر میکوں نہیں لڳدا کہ مار سڳے سکور۔ اس تے کھڑے نا پئے۔